يقول البلاد اللي ما فيهاش مشاكل ماهيش بلاد، وحنا والحمد لله ما عندناش مشاكل. الارض هي اللي تربي الناس، لان تكبرنا توكلنا وغدوه نرجعوا لها، لان هي ام المؤمنين. يسأله أي البلاد أحب إليك يا رسول الله بعد مكة والمدينة؟ قال الجزائر. ثم قال ماذا؟ قال الجزائر. أهل الجزائر كلهم هم من أهل الجنة، لأن الشهيد يشفع في 70 رجل من أهله، والجزائر بها 1.5 مليون شهيد في ثورة التحرير. إذا كل واحد منهم يشفع في 70، هذه أكثر من 100 مليون. إذا الجزائريين يدخلوا الجنة كلهم ويزيدوا يدخلوا معاهم المغرب العربي.